سب توں پہلے عبدالرزاق زاہد صاحب کوں انہاں دی کتاب ݙو انڳلیں اسمان ڈھیر ساریاں مبارخاں، اور ہک غزل بنام پاکستان۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ میݙے دل دے سب ارمان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ بھوئیں تیݙے دے واسی سارے، تھی ڳئے ہن ہٻلاسی سارے۔ ملک خان میراثی سارے، راہندن روز اداسی سارے۔ کر کے اپݨا خود نقصان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ ݙیکھ انہاں دے کم ہن گندے، ہک ݙوجھے کوں منگدن مندے، پھاسی دے خود چاڑھن پھندے، توڑے کلمہ گو ہن بندے، چھوڑ ݙتے نے پاک قرآن، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ ویندن اپݨے آپ کوں ڳالی، نفرت دی بھا پئن ٻالی، بکھ توں کر کے کھیسے خالی، تھیندن غیریں کول سوالی، اپݨی آپ وچیندن شان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ شکریہ۔ لوک اے سارے غم کوں چھوڑن، ݙکھ تے درد الم کوں چھوڑن، گندی ریت رسم کوں چھوڑن، بݨ مزدور نکم کوں چھوڑن، محنت دے وچ مارن جان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔ لکھی ہم فاروق کہاݨی، کیتی نئیں کئی غلط بیانی، سݨ کے جاڳے قوم ندانی، تاں سݙویسوں پاکستانی، اپݨا رکھو آپ دھیان، سوہݨا ہے سوہݨا پاکستان۔